نیشنل پارٹی کیچ ءِ نیمگ ءَ گوستگیں روچ ءَ سی ایم ہاؤس تربت ءَ ایوب بلیدی ءِ یات ءَ پرسی دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ نیشنل پارٹی ءِ راہشوناں ایوب بلیدی ءِ زند ءُ سیاست ءِ بابت ءَ گشتانک داتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ نیشنل پارٹی کیچ ءِ چیر دستی ءَ شہید ایوب بلیدی ءِ یات ءَ ماں سی ایم ہاؤس تربت ءَ پرسی دیوانے برجم دارگ بوت۔ دیوان ءَ چہ نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون حاجی فدا حسین دشتی ءُ ضلعی کارمستر محمد طاہر بلوچ ءَ تران کت ءُ گوشت۔ او نیشنل پارٹی بلوچ ءِ ءُ بلوچستان ءِ سودا ءَ نہ کن۔ اے مئے شمئے گونا وعدہ ایں ءُ اے چیز مارا شمارا رکینگی ایں ءُ ما شما پارٹی ءَ را ہر علاقہ ءَ آرگنائزیشن بدیں۔ تو اگہ پارٹی ءَ اون نہ کن ئے ایز اے پولیٹیکل ورکر، گڑا کس اون ئے نہ کن۔ مرچی اے ڈیولپمنٹ ادا کیچ ءَ بئیگ ءَ، تو منا بگو اے چچو سال ءَ بعد اے کار بئیگ ءَ؟ مرچی مارا شمارا حالت جنگی ءَ گپتا۔ ادا مخلوق ہر کس گوشی کار لیٹ آں۔ کار چون لیٹ نہ باں؟ ادا اگہ پروجیکٹ دنیا ءَ چلی شپ روچ کار کناں۔ ادا بیگہ 6 بجہ بعد خوف اے۔ آ ٹھیکیدار کجا کار کت کن؟ ادا ما شما اے چیزاں وت اون بکنیں، ہر جاگہ پروپیگنڈا بی، ما وتی پارٹی ءِ بالکل نیشنل پارٹی ءُ بی ایس او سنگتاں گوں دستبندی ایں کہ ہر جاگہ اے چیز مارا شمارا اون کنگی ایں۔ یکے راستگوئیں مردمے ات، سنگتاں بہ غلط بیانی نہ کو، بہادریں مردمے ات، ہر وڑیں حالاتاں گوں مقابلہ ئے کت۔ ءُ اے شمئے خوش قسمتی ایں کہ اے میگا پروجیکٹ ڈاکٹر مالکی زمانگ ءَ بوگا ہا۔ پرچا؟ اگاں اے دگہ حکومتی ءَ بوتیں، گڑا مارا اے خطرہ بوت کہ اے میگا پروجیکٹ شاید مارا بلوچ ءَ را نقصان بدیا۔ دیوان ءَ چہ نیشنل پارٹی ءِ راہشوناں شہید ایوب بلیدی ءِ کرد ءُ قربانی پارٹی ءِ راہشون ءُ باسکانی واستا درورے لیکت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، کیچ۔